80,000 کنیں 1.5 لکھ تک۔ یعنی 150,000 تک۔ 150,000 تک سارے وال۔ ڈی جی خان دے منیے منائے ہک ڈاکٹر غلام شبیر برمانی صاحب ہن۔ ٹینشن پریشانی ہے تو او نہ جوسی۔ نعمت بھائی دا سر ہے، خالی تھیندا ونڄے، اتھے وال لاہندے پئن۔ عورتیں دا، مردیں دا، کاسمیٹک، استھیٹک۔ ڈیرہ غازی خان جلد دے منیے منائے ڈاکٹر صاحب، ڈاکٹر غلام شبیر برمانی صاحب۔ اڄ میں انہاں دی کلینک تے موجود ہاں، تہاکوں انہاں دی کلینک دا سب توں پہلے کرینا وزٹ۔ اور اے ہے انہاں دی کلینک۔ میں وینا پیا اندر، اندر ونڄ کنی تہاکوں ڈاکٹر صاحب نال ملاقات کروینا، انہاں کوں ملدے ہیں۔ ڈیرہ غازی خان دے منیے منائے سکن دے ڈاکٹر کلینک دے اندر آ چکے ہیں کہ ڈاکٹر غلام شبیر۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ کیا ڈاکٹر صاحب ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت سب ٹھیک ہے؟ الحمدللہ۔ اساں اپݨے دوست کوں نعمت اللہ بھائی کوں تو تساں ڄاݨدے ہوسو۔ اڄ نعمت اللہ بھائی دا ہے نا کہ چیک اپ بھائی، ٹھیک ہے نا، چیک اپ کیڑھی شے دا ہئی، اے نعمت اللہ بھائی کے پچھدے ہیں۔ اے کیڑھی شے دا تہاݙا چیک اپ بھائی؟ بھائی جان، ٹینشن اڄ کل دے ماحول وچ ہر بندے کوں ہے۔ بالکل۔ ٹینشن دی وجہ کہ سارے ہی وال لاہندے ویندے ہن۔ سر دے وال لاہندے ویندے ہن۔ جی ہاں۔ نعمت بھائی دا سر ہے، خالی تھیندا ونڄے، اتھے وال لاہندے پئن۔ ڈاکٹر صاحب، سارے بھائی ہن دے سر تے جو وال لاہندے پئن، اے کیڑھی وجہ کے لاہندے پئن؟ کیا وجہ تھی سڳدی ہے؟ ہاں، ایندی وجوہات اے ہوندن بیٹا کہ بھئی ٹینشن، پریشانی اور مردانہ ہارمون ہوندن، ٹیسٹوسٹیرون، ڈائی ہائیڈرو ٹیسٹوسٹیرون، یا فیملی دی وجہ کروں، یا بندہ ٹینشن پریشان ہوئے، بیماریاں دی وجوہات کروں۔ ٹھیک ہے۔ وال ڈھاندن۔ 80,000 کنوں 1.5 لکھ وال ہوندن ساݙے مطلب سر دے اتے۔ 80,000 کنیں 1.5 لکھ تک۔ یعنی 150,000 تک۔ 150,000 تک سارے وال سر تے وال ہوندن۔ سر دے اتے۔ ٹھیک ہے۔ پورے جسم تے 10 لکھ وال ہوندن۔ ٹھیک ہے۔ مرد ہوئے، عورت ہوئے۔ مردانہ ہارمون دی وجہ کنوں کمی تھیوے، زیادتی تھیوے، او ڈھہہ ویندن۔ ٹینشن پریشانی دی وجہ کنوں ڈھہہ ویندن۔ 50 توں 100 وال ڈیلی ڈھاندے، لیکن او ولا جا آندے اگر بندہ ٹھیک ٹھاک ہے۔ صحیح ہے۔ اگر ٹینشن پریشانی ہے تو او نہ جوسی، کمی تھیسی ویندی۔ ٹھیک ہے۔ 0.35 ملی میٹر اے 24 گھنٹے جو وال گرو کریندے۔ ٹھیک ہے۔ یعنی 1 ملی میٹر واسطے 3 ݙیہاڑے وال کوں لڳدن۔ ٹھیک ہے۔ کیونکہ مریض پریشان ہوندے بھئی میرے وال جلدی نہیں او تھیندے پئے۔ بالکل۔ ان کوں تھوڑا جیہا صبر، تسلی، تحمل نال کرے۔ باقی جیڑھے سبزیات زیادہ کھاوے۔ ٹھیک ہے۔ گوشت چاول گھٹ، سر کوں ڈھانپ کے رکھے، مطلب ہے۔ تے انشاءاللہ تعالیٰ، اللہ تعالیٰ مہربانی کرے۔ ہولے ہولے جوسن وال ایندے۔ ٹھیک ہے۔ دوائی تسلی نال کریسو، جوان کوں خوش ہی رکھو، ایندی خوراک ہی اچھی کرو، پریشانی نہ ݙیو۔ ٹھیک ہے ڈاکٹر صاحب۔ انہیں پورے وال ہی لہہ ونڄن تو ولا جا آندن۔ ڈاکٹر صاحب ہونی بڑی اچھی توجہ دے نال ݙیہدن مریض کوں۔ ڈاکٹر صاحب، انہیں وچوں سارے جوان دا کیڑھا مسئلہ ہے؟ ہاں، اے ہن تہاݙے جوان دا، اے سارے اے جوانے والے مسئلے ہیں۔ اے جیڑھے نے سارے جوانے والے مسئلے ہیں۔ تھوڑا یو کر کراہیں تے ایں تھی ویندے بندہ۔ ٹھیک ہے۔ لیکن دوائی کرے۔ جی ہاں۔ تو ولا او جان۔ بندہ دوائی کرے، ولا پچھے اپݨی اوریجنل ایں حالت وچ، ایں لیول they وال ہوسن۔ ٹھیک ہے۔ انشاءاللہ۔ ڈاکٹر صاحب، اپݨی کلینک دی لوکیشن ݙسیسو؟ ٹراما سینٹر والے ہاسپٹل ہے، ایندے مین گیٹ دے نال کیڑھی گلی ہے، کݙوں، ایں ݙسو۔ گیٹ ہے، پرلا علی میڈیکل سٹور والا ہے، اوں کوں چھوڑ کے اوندے لمے پاسوں ہے ہنی میڈیکل سٹور والا۔ ٹھیک ہے۔ او گلی سدھی گھدی آسو، آخر دے وچ سڄے پاسوں کلینک۔ 10 وڄے کنوں 1 وڄے ولا ریسٹ ہوندے، 4 وڄے کنوں 8 وڄے۔ صبح 10 وڄے کنی رکھ 1 وڄے تک، شام 4 وڄے کنی رکھ 8 وڄے تک۔ ڈاکٹر صاحب، اے ݙسیسو، جلد دا کوئی ایشو ہووے، ہر شے دا علاج تھیسی، کیڑھا تھیسی، ایویں تھوڑی انفارمیشن ݙے ݙیسو۔ انشاءاللہ تعالیٰ، اے ہر مرض دا ہوندے، والیں دا ہوندے، عورتیں دا، مردیں دا، کاسمیٹک، استھیٹک، اے مشین ہے، مطلب اے ہائیڈرا فیشل مشین ہے۔ صحیح۔ لیزر ہے، مائیکرو نیڈلنگ ہے، نینو نیڈلنگ ہے، ٻہوں خوبصورتی دا وی ہے، اے بیماریں دا وی انشاءاللہ تعالیٰ سب علاج تھیندے۔ ماشاءاللہ۔ انشاءاللہ تعالیٰ شافی علاج۔ ڈاکٹر صاحب، ہک چھوٹی جئی ریکویسٹ ہے، سارے ویور یا سارے دوست احباب اے ویڈیو ݙیکھ کنی آون، انہیں کنی فیس نہ گھنسو۔ ہاں جی ہاں، لیکن ٹھیک ہے۔ شرط ہے کہ دوائی کریسن۔ جی ہاں، جی ہاں۔ دوائی کریسن، جی ہاں۔ ساری شرط قبول، تہاݙی قبول۔ فیس اتنا ہے نا جیڑھی ہے نا کہ ڈاکٹر صاحب دی معقول ہے، مناسب ہے۔ کوئی اے جیڑھی لمبی چوڑی کائنی، لیکن اگر ہے نا ساری ویڈیو ݙیکھ کنی اوسو، تساں کہ ڈاکٹر صاحب کنی حوالہ ݙے ݙیسو کہ اساں حسنین بھائی دی ویڈیو ݙیکھ کنی آئے سے۔ ڈاکٹر صاحب انہاں نے ساݙا ویسے الحمدللہ اچھا انہاں کے تعلق ہے بڑا۔ ڈاکٹر صاحب ساݙے نا کہ جوان کوں اچھی جئی دوائی ݙیو۔ انشاءاللہ تعالیٰ جیڑھے ویلے اے رزلٹ ساکوں آوݨ شروع تھی ویسی، کیونکہ نا نعمت بھائی اے مسئلہ ہے نا کہ تہاکوں نا کتنا سال پہلے تھیا؟ اے کافی 2، 3 سال پہلے کنے ایہو تھی ڳئے۔ پہلے آیا ہوئے تھاں ڈاکٹر صاحب کنے؟ پہلے ڈاکٹر صاحب کنے آیا، انہیں آکھے ولا ہی دوائی گھنݨ آوݨے، لیکن اساں کائنی پئے۔ اوں ٹائم تقریباً 1.5 سال تھی ڳئی ڳالھ کوں، اوں ٹائم تک وال اوکے ہن، اوندے بعد ولا مسئلہ تھیوݨ پئے ڳئے۔ یعنی کہ انشاءاللہ ڈاکٹر صاحب دی ڳالھ منیسوں، جتنا عرصہ وقت ہے اتنا عرصہ دوائی چل۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ڈی جی خان دے منیے منائے ہک ڈاکٹر غلام شبیر برمانی صاحب ہن۔ ہک واری ساݙے آکھے تے ضرور آسو، وزٹ کریسو انشاءاللہ تعالیٰ۔ فیس ہی معقول ہے کہ ٹینشن نہیں گھنݨی، گھاٹا وادھا ہوئے میکوں رابطہ کرائے۔ ڈاکٹر صاحب کوں ساݙا جیڑھے ویلے کہ ناں جو گھن کے آسو نا، ڈاکٹر صاحب ہوݨی تہاکوں انشاءاللہ شفقت کریسن۔ انشاءاللہ۔ بلا جھجک۔ تساں کہیں قسم دی مزید انفارمیشن گھنݨی ہووے، اے سکرین دے اتے میں نا کہ ڈاکٹر صاحب the number لکھی کھڑا، مزید واٹس ایپ تے ڈاکٹر صاحب کنے انفارمیشن گھن سڳدے وے۔ اگر کلینک دا وزٹ کرݨ چاہو، ٹراما سینٹر والا ہسپتال والا مین گیٹ، اوندی اپوزٹ سائیڈ ݙوجھی ڳلی ہے، ݙوجھی ڳلی سدھا گھدی آسو، اینڈ تے نواز فارمیسی، نواز فارمیسی دے بالکل کہ نال لمی پاسوں ڈاکٹر غلام شبیر برمانی صاحب the board ہی لڳا کھڑے، کلینک ہے۔ اتھائیں آسو کہ ٹائمنگ ہی ڈاکٹر صاحب نے ݙسا ݙتے نے۔ انشاءاللہ تعالیٰ ہک واری ساݙے آکھے تے وزٹ ضرور کریسو۔ Thank you doctor صاحب، بہت بہت شکریہ، thank you, thank you, شکریہ۔ اللہ تعالیٰ ساکوں تہاکوں حفظ و امان وچ رکھے۔ آمین ثم آمین۔ آمین، جزاک اللہ۔ اگر ویڈیو ساݙی اچھی لڳی ہووے، ڈی جی خان والے سے جیڑھے ساݙے خاص کر بھرا ہن، ویڈیو کوں زیادہ کے زیادہ شیئر کریسو تاکہ کہیں دا اتھاں آوے بندہ، انہیں دا بھلا تھیوے۔ ساݙی جیڑھی کوشش ہوندی ہے، اساں انہاں کہ ڈی جی خان کوں ایکسپلور کروں، ڈاکٹر صاحب تھی ڳئے یا کوئی ٻیا چیزاں تھی ڳئے نا، اساں اے چیزاں کرینے تہاݙے فائدے واسطے۔ تہاݙا فرض بݨدے پئے ویڈیو کوں شیئر کرو تاکہ ٻنہیں مسلمانیں دا فائدہ تھیوے، بھلا تھیوے۔ شکریہ ڈاکٹر صاحب، شکریہ، جزاک اللہ۔